እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ናአኻትኩም ይኹን ቅዱሳን በሽም ኢየሱስ ክርስቶስ ለማዓተን ንሪኦ በረከት ተቀመጠሉ ራሲ ለበልከውኒ መበከሲና ቀም 3000 ዓመት ጥበበኛ ሰለሞን ተዛረቦ ዘረባ አምሳሌ 10 ምዕራፍ 6 እንድረኹ እንታይብ በረከት ዘበለ አብርስ ጻድቅ ይዝቁመጥ በረከት አብ ሀገረ አሜሪካ ይለን በረከት አብ ሀገረ አውስትራሊያ ይለን በረከት አብ አፍሪካ ይለን በረከት አብ አውሮፓ ይለን نحنا ደቀ ሰባት አስተዋልኩም አለኹም አቅሉን ቁጽቦን ኩሉ ፍለ ሐበሻ አለይቶ ኤርትራ ኢትዮጵያን ወሎ በረከት አብ አድኻ ይብቻ ንብሎ ነገር አለ የለነ ይጻፈ በረከት ለሙኮ አብ አፍሪካ ይደሉ ንብሎ ነገር አለ ግሪነ ኸ አውሮፓም ሰአተና ቀደም ጅዳ ባህል ኒሩ ሐጂ ኸ አባደም በዝ ምዕራብ ዓለም አሜሪካ ተበዝቢዚኡ ሐናም ሰአተና ሰብ ዲብሎ ነገር ዲዛረቦ ነገር የለን በረከት ግን አብ ዝኾነ ስፍራ አብ ዝኾነ ዓዲ የለን በረከት ብላ ለሰለሞን ጻድቅ አብ ዝበሃል ሓደ ሰብ ርእስላ አብ ርእስ ተቐሚጣላ ቬሪ ሲሪየስ አብዚ ኣስምዑን ሕጂ በጣም ስምዑኒ ጻድቅ ትብል ቃል ወይ ድማ በረከት ዝዓርፈሉ ጻድቅ ካብ ኮነ በረከት ኣብ ጸሎተኛታት ኣብ ጾምቲ ኣብ ፍሉይ ህይወት ዘለዎም ኣብ ሃዋርያት ኣብ ነቢያት ኣብ ውሱናት በረከት ደለ ይተዓልብ ኣይኮነትን በረከት ጻድቅ ኣብ ዝኾነ ሰብ ይተዓልብ ቬሪ ሲሪየስ ኣስተምዑን ሕጂ ኣምላኽ ጻድቅ ኢኻ ክብል ከሎ ጻድቅ ኢኻ ክብል ከሎ ጻድቃና ኢና ክንብል ከለና እግዚኣብሔር ከምኡ ክገብረና ከሎ ምስ ሓጢኣት ጥራይ ኮነን ትተሓሓዝ ገለ ሰባት ጸልማት ከተልዕስ ብርሃን ጥራይ ትተሓሓዙ መርገም ከተልዕስ በረከት ጥራይ ጻድቅ ክብል ከለኻ ምስ ሓጢኣት ጥራይ ትተሓሓዙ ኖ ጻድቅ ማለት ኣብ ብሉይ ኪዳን ብሙሉኡ እግዚኣብሔር ዘለዎ ዝምልከቶ ሰብ እዩ ንኣብነት መፅሓፍ ቅዱስ ያዕቆብ 5:17 ሪኢና ዘርሽን ኣሰርሽዋትን ጸሎት ጻድቃ ጸሎት ጻድቅ ብገብረው ዝሓይል ተስልጥ ኣሃ ሓንቲ ውፅኢታዊ ጸሎት ተጽሊ ወይ ድማ ኤፌክቲቭ ፕሬየር ኤፌክቹዋል ፕሬየር ውፅኢቶም ጸሎት ኣለ ናይ መንተ ተባለስ ናይ ጻድቅ ሰብ ኢሉ ፅቡቅ ምሳሌ 15 ይዕንቲ እግዚኣብሔር ኣእዛን እግዚኣብሔር ኣብ ጸሎት ጻድቃን እዩ ኦሆ ድስማ ዓይነት ጸሎት ኣሎ ናይ መን ናይ ጻድቅ መዝሙር 5:12 ንህዝብኻ ከም በዋልታ ብጸጋ ትኸቦ ኣሃ ድኽበብ ሰብ ኣሎ ኣየ ናይ ጻድቅ ምሳሌ 14 ጻድቅና ካብ ሞት እናገብ ድናገብ ሰብ ኣሎ ጻድቅ ሕጅታይ ንብል ኣለና ምንጋፍ ንጻድቅ ጸሎት ምስማዕ ንጻድቅ በረከት ንጻድቅ ብዋልታ ምኽባብ ንጻድቅ ብጸላእቱ ምብታ ንጻድቅ ንጻድቅ ተባሃለ ሲ ብምሉኡ በረከት ስፕሪችዋሊ ፊዚካሊ ሜንታሊ ኣምላኽ ሲ ነዚ ዓይነቱ ዕውር ዝነበረ ወንጌልዋ 16ምዕራፍ ምስ ፈወሰሉ ሓጢአተኛ እዩ ምስበሎ ኣነ ሰማዕ ኮ ግን ንጻድቅ ኣምላኽ ከም ዝሰሚዐ ሰሚዕዎ እዩ ከዓ እንጥዕጥዐ ኣዛኒ ተኸፊት ኢልዎ ስለዚ ኣነ ጻድቀ ክንብል ከሎ ሓጢአት ኣይሸግረኒ ማለትና ጥራይ ኣይኮነን ሓደ ኣማኒ ኣነ ጻድቀ ክብል ከሎ በይን መሰረቱ እንትኾነ 7 ጠቕሰበኩም እንዶም መዓልቲ ማለት ጻድቅ ምዃንና ገላትያ 2:16 ፍፁም ጻድቅ ምዃንና እያ ትዛረብ እግዚኣብሔር ይመስገን ገላትያ 5:4 ፍፁም ጻድቅ ምዃንና እያ ትዛረብ ሮሜ 4:25 ፍፁም ጻድቅ ምዃንና እያ ትዛረብ ካልኣ ቆሮንቶስ 5:18-20 ፍፁም ጻድቅ ምዃንና እያ ትዛረብ ሮሚ 5:17 በፍጹም ጻድቅ ምዃንና ይዛረብ ሮሚ 4:4 ጻድቃናት ምዃንና ይዛረብ ቀዳማይ ቆሮንቶስ 1:31 ጻድቃናት ምዃንና ይዛረብ አትሊስ ጻድቅ ኢኻ ክብለካ ከሎ እግዚኣብሔር ግን ሕጂ ካብ ሓጢአት ተገላገለ ወልፊ ሸግረካን ማለት ኣይኮነን ኣነ ጻድቅ የልካ ክትእውጅ ከለካስ ንኣምላኽ ድርዶ ቋንቋ እንታይ እዩ ንጻድቅ ክትብል ከለካ በረከት ይግበኣኒ ሓለዋ ግበኣኒ ፈውሲ ግበኣኒ ጸሎት ስማዕ ይግበኣኒ ናይ እግዚኣብሔር ርእት ግበኣኒ ዘዳግም 28 ካብ ሓደ ስጋ 14 ሎ በረከት ይግበኣኒ ኢኻ ትብል ዘለካ ተደጋጋሚ ምንበኣር ክንእውጆ ዝግበኣና ኣዋጅ ኩሉ ሻዕ ንጻድቅ እየ ንኣብነት ሞት ቅርብ ክትብል ከለካ ኣነ ጻድቅ እየ ትልከታይ ትብል ኣለካ ንጻድቅ ሲኣ ትብል ካብ ሞት ሓራይ ውፅኦ ስለ ትብል ተዓል ንዓ ተእውጅ ኣለካ መት ምልክኣን እምልከተኒ እዩ ትብል ኣለካ ጥዕና ጉስቁልቁል ትልካ ኣነ ጻድቀ ተልካ ዘዳግም 28 ካብ ሓደ ክሳብ 14 ንኣምላኽ ድፈሩን ጻድቃና ተኸ በረኸስ ይምልከተኒ ኢኻ ትብል ዘለካ እንተ ቦራ ሓጢኣት ጥራይ ኣይኮነን ማለት እዩ ንኹሉ ዘጠቃልል እዩ ንኹሉ ዘጠቃልል ክንእውጆ ዝግባአና ጽድቂ ከዓ ስራሕ ደይኮነስ ውህበት እያ ሮሚ 5:17 እቶም ውህበት ጽድቂ ተቐበሉ ኣብ ህይወት ኣዝዮም ክነግሽ እዩ ዝብል ጊፍት እዩ ጽድቂ ከዓ ስራሕ ዘይኮነስ ፐርሰን እዩ ጽድቅና መን ክርስቶስ ዮስ ቀዳማይ ቆሮንቶስ 3:31 ናይ ብሉይ ኪዳን ጽድቂ ሰርሕካ ተምፀ እዩ ኣብ ሓድሽ ኪዳን ትቕበሉ ሰብ ዩ ጽድቂ ሰኣ ክርስቶስ የሱስ እዩ
ናይ ብሉይ ኪዳን ብስራሕካ ኢኻ ፀዲቅካ ትበሃል። ኣብ ሓድሽ ንሓደ ሰብኣይ ንድሕር ተቐቢልካ ኢኻ ፀዲቅካ ትበሃል። ስኻ ዳሕራይ ኣዳም ክርስቶስ የሱስ ብምክንያት ቀዳማይ ኣዳም ሓጢኣተኛ ተባሂልና ብዘይገበርናዮ፣ ብምክንያት ዳሕራይ ኣዳም ከዓ ብደይ ገበርናዮ ናብ ፅድቂ ተጠቐበልና ፀዲቕና ተባሂልና። ስለዚ ፅድቅስ ጊፍት እያ። ስለዚ ምስ ፅድቂ እንታይ ኣለየልና ኢልና ሓለወ ኣምላኽ ኣሎ፣ ምስ ፅድቂ ፀሎት ምስማዕ ኣሎ፣ ምስ ፅድቂ ተኣምር ምግባር ኣሎ፣ ምስ ፅድቂ ዓወት ናቱ ትንቢት እስያ 3:10 ንፃድቕ ፍረ ገብሩ ክበልዕሞ ተዓውትካ በሉ ፃድቕ ዕውት እዩ። ስለዚ ኣነ ፃድቂ ክትብል ከሎና ዝኽሉን ካልእን ዘጠቓለለ እዩ። ብሽም የሱስ እስኪ ደድሕር ይብሉ ኣነ ፃድቀ ብክርስቶስ የሱስ ፀዲቀ ፅድቂ ኣምላኽ ኣብ ውሽጢ ኣሎ ዘይምልከተና ዓይነት በረኸት የለን። ብስም የሱስ ክርስቶስ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል፣ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ፣ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን፣ ናይ ሃይማኖት ሰብ ምዃን፣ ሃይማኖትካ ምኽባር፣ ዓጥዒትካ ምሓዝ፣ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ። እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት፣ ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት፣ ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ? እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን። ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና። እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለን። ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ። ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ። ማርቆስ 10 ምዕራፍ ርዕዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሳዕበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ዘሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን። ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልናስ ክእትወና ክእል መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ። ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዕ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ። ወንጌል ዮሃንስ 5:24 ክሳብ 25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ትድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ
دحر تزاربا زاربا قوي تيس كرسوس اتي ود املاخ سلازي امنا قندرو تفري دولو وانجيلو خان سلسته كو عسر تحمشة سبع عسر شوعته بود زي امنا حيكي تفري دولو حدا معالتي كونه ابزو خلو سي تعدلت النو زبالس ابزو خلو تفري دولو ما عدلالو ودو اوه خمسة فرزي انا تاخوت سلازو قدوسان تايني بلالنا ايمن ناكزي ابير بيتسب سمعنو زبالكم بملؤكم ني املاخ عينة تسلك دا خمي كير لهم كبالا نخيل استوى علتاي لكم عانتوي تقدامي سريح كاتم تسعى موزوم تسعرك انا دبهالو خدا تسبو موزوم دسعركو سانا يزو قبر خد تسبو كاب سب نسب توادا ديرو تحدي حيش خوون سلازو ما تحاق رسايلو ناي سب تسلكي انتاي لو وقزي عبير ابزم درستو قبرو تسلكي وقزي عبير يسمعو يري اخا عصبخ قلوو من قستة سماي دا اكل أبتنا إجزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربرهان تقومي تقولو لك كأتوا كايك إلنيو أو كبيديو كبيديو حنتق ألكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد أنا مو أو قد سكاخت كأرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أطخم زي كأل بسان ناي تقبارو خواني بناتو من كسر أسكن رأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو اب اريام سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورحه قدمي قا ايتبرهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول أنزل دي مقدر رأي أخوانا كلهم صحتها كونان يعني أنت كذي أبير حد يعطني رأي صوري هاتين أنا يسب أنا يسب كونا أنا يسب نايت غيرنا أيت خلني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكم يسوس وانجيلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتواد خل سب زنوجركم بمولو كأتواد خل سبيل لني تما قد أنا نعنا باي سلازي ماتي وس عصر تحد إسران شمونتن أتو متصعرو أنتي جنبر نتصعر من قست سمعي كت أتو أنتي كت جورو تصعرو سرك أملاك كت كبلو قط أملاك كت ريو أبزم درت صعرو زلهم أي كأني لو نابي نوع مجمري أنا خبرفكم سلازي جبرها ورا تربعة عصر تغلته بقوق كن دحين إن خال أبتحت سمعي نخال أي توه بنمو نخال تمل كال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلازي إجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملعق تخري اخلو فتا ابدق سماي ناي ابو تصدق لك كاديو اذا ناي ابو تصدق من هو نودو هيو نا مدري نستقبل لك كذبل هبل لي لو لما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زوزار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي زعما عتي تحلفكم بليز كذكروا بحما عيدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زول قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهاب كاني انا حتي اتنياي يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبكا لوخ سلا تقبل كاني تمسكن حجانة داقم توليدة حتي فترات كوينيه بسم يسوس آمين زغبر كاز باملاخ يسوس كرستوس اب تولد لغيزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيرو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطاتات لو مشات كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كدو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو الاملاخ مسردقن
نفرحات ناي قزار اسملس اللو اقزي ابير نخلو مكرا موت اسلز اللو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازورة كاين ناكا لو صوات ودكتن اب قمتيوتي نقدميت كي تخييد ما اسرت دقبر فلاسايو كاب سيطان زبدا لو اسمد ناي فرحات قن هزب املاح نت ازوات اللو مقدي اللو متحق زارب كلهم قدام يوهانس اربعة عشر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات او تيات بارورو مالت فتسمت الملئت اني املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زا امن انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقد املاح نقدميت الناخده يزاربن يقبرن يسرحن يقلقل انبر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان من السيطان زلك كفلات اكونان يزبلوي كناني اما تحق قدوس كلاي قرنطوس 36 موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كناني حمز نبرايو وز زارب ويد ما تاغلغلو تتنا كناني اغلغلو تيلولو مصحف زارب كله كناني كترغمو كله فردي مالت كوينو بز تزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن انا تسئ داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممعران نكيمو ويد ما نغزار سخ امرخا تورمونت دا غبره زساقيكا خوينو يخون نكايو مصحف كزارب كله رومي شمونت حدن كلتن اتوم اب كريستوس يزلو كوناني يبلو مقد مبالو حوار باولوس اب رومي شو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي ابرم شوم انت حدقن منفس قدس مصي خمزيلو نتم هيوتم اب كريستوس تصورت كونني يبلمن الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاقاتكم انكمل حنس ابو سلو تخننا رومي شوم انت قاب حارس قع سلسته ام مسقل كابنا مصح قدس بمسقال سغو حلفو بمعاد ها نحاتيات بعلو كونين وايو كريستوس اب كن ما املاح سلاز رايلكا كريلكا خلنات كامستيا واي اغزابير املاح نعاخا زي كون قدمو شمكا شمكا تصوا اخلو كريستوس سلاز راي اي تخنن نخا حسكا يزلخا يوت نات كاي كونن ويتو ينات كاي يوت مخنيات حاتيات مي ادم نا كريستوس هو سلاز وننكا اي تخنن نخا علي سمع بتز لا اخن ز امن نا يزل علم يوت علاتو كان موت ناب يوت ساغرنبر نا كوناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امرو خاندا مصخسكا د مصنفس كنز والله اي كنن يا كريستوس ترى الي والله حدا نغير تردا مصحك زارب كله تميت سياس 40 سنه سن عسان حموشن انا ايه سلا رسيله غبن كاز خول دحر حجي اي ذكروني املاح هل سغريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرس رسعي ويو حساوي شيطان سبات حسوتي ام املاح بينو حق اني خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخم متسؤ سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات شيطان نموغا تتقملو فلاطا ازي دسحق ابزحلو فل الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم اب قال اول ونافت مجمر حدش خونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حاطيات حاسبكا بزبل نخرستيانات حمش ششم يبوم نقال يوم اغارنت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حاطيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرع منفس على كمبر نقال قال يوم كاب فصم شيطان اتيكا امبر السخابة فصم يا املاك تكون يتخلق عن من تايست حسبيلو يساق يوم كنا قرأكم زا فترة أربعة غاب حدا سقع أربعة قايل نا أبيل قطل حسب مسؤتون حسب كابن دا دوكوان وي كابن دا عدقي عدي كاتوم صو دلي خاتوم صو يكونن أبزا ودق تعلم سلزلها نايق الدنيا حسب كمس أكا كهم بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل لك ناي قدنا بزودق تعلم حسب بعل خاتم تو زيكون حسب زور وركاب شيطاني جن يو واتي كول ابراهيم حد تعته صدق فتها عمت اطلاكا سلاذ غزي ابير حلف ابو صدقا بزيت حقوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتيات كا يفلطو دمرو تو صدق خمس هونه انتي مريض كا تزارب انت جبر انبر انت حسب مصيك حاتيات ايكونن اعدك كاين
زفترت أربعة قب حدس قاربعة قايل حساب متيون عبيل قتله أملاح تزاربه إذا حساب زي عيلوه هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كميجيرا قنا سبات حساب كابي وطم كأليز تقبولو سلسة ودوخ مردعتها له بالسميس كولي وعلو أي كون يخلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا لسا كاي كالاي قنا ساينس عالم ودي سب كاب عرف كتسو كله 7% حماقين حاسب زنو لغبيهم كالاي كابس قربة كم نقر اوه إذا حماق حساب بمسا نسحا لغ بمبال أم نسحا خطنا ببريخا حاتياتا إلا نيو ثالثاي كاب لوم معلت حماق حساب حاسبني نو وي كتحاسب إخا يسوس كسع زمت بيوك سعزن لها حماق حساب كمتيو كت شوم نسو تراك حاسب دي اللي إتيل كاني إيدي كم برالكا نسامعي كتكيد تاري كوين يلن أفزا ودغت عالمي خادن لها كما يركا سعر تيلكاقن زز زمت أك حساب أي تقوبرون أي تزاربون تسعر لها مالاتيو لذي أبيل لو قايل أبدقل لا تحساب حساب متى الله تقبار دقت بيكا لحاتياتيا كتقزعة يقبع أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدلي قرب للي بسملكا سلي خادي فاسس إسرار بعتن سعد زور قم سلزلو نحوارو ها تنت أقم يبلكان بزمت أكا حساب قن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونغو حساب أمونغو أردن دلو فلي كان لاليو قبا متحاف كزارب كله غالاي قرنطوس عسرى معرف أدربعة حموشن مسفلتات أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت أرد أردي نفرسو اللي إنا أي بلا اللو حد أرد اللو حد حساب اللو أردي كسرح كله بحد أمني كونن بحد أكل التسلس أربعة أمني تداراري وخم سرح حساب ناب عبد سرح اللو مجدي كداماي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناكوما سأكيمس متأخا أرد خي تسرحو غلو أفرسو إخا كما يجير كتفرسو زبل بمئزاز كريستوس نفرسو اللي إنايلو كريستوس تعزيزو زهابة كان بسرحو النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا أرزقا بهوت كا تفرسي خئد كريستيانا رابعي عينت فلاتات على إسدو زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برختي قبعني زبلو أي أطونيهم لقاس أسر تحوم الشغب حدس أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حمد أقل قلقل كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قال لهم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حاتي أتني أكون كن كم قالوا أدكا يكون كن كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسرك إيه دبها البرخت وات إنا نفوتا قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أو قويتا نوح بمثل لهم بمتعامهم تراي برخت كتب بيزدوني سبات كاب برخت طرفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قويتا سلزي قبركو سلزي قلقلكو نيا قلقلو الشم سلزي بالله كم زقب باهي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إيفيسون حدا سلسته قدام أي بيتروس سلسته شعاته قلاتي سلسته عصر سلسته عصر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن أين تصوم؟ أين تصلي قط أملا خير لما رتاع كونن؟ كن صومن كن صلن كا زقبرن نعجر جلنا جرم مركب ديكونس نعملا خدلنا فقري نزب أملا خنرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا تريلن تديكون كرستوس نهون تتسألني بلالنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدلهم إملكة النار أو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاك على قرنت أصحاب مش عسر شو عتة بني كل حلفي إزبل كل حدش كوينو أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعات تقسم عسرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بكريستوس يسوس يقوي اللهو زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بغرستوس تشافنا سبنيرو سلازي نايت مال نذكره نايت مال ودكت تزارب كايو ذا حسب كايو ذا قبر كايو ذا ودك كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو غني ابا امره حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنوس خازق با حقي نايت مال بزي حدا ذكرك
تريت مرعوان يركن عقا تريت مرعويون يركن عقو أبزعد تريت متن يركا أبتعد تريت نبر يركا أبسرح تريت أتون يركا إذا بزنس تريت جمران يركا أزوية تغسيان تريت خيد يركا أبسفرة تريت عين يركا مسكستو تريت غرابت ويدما تريت محزون يركا مسكستو زقبر كجيجات تعسها بعنتي تحبتي زبل إذا نامت أكسر أكيد تفقدلو أبكد ما يزلو يا عبي دحر يزلو نحدك وقول له خبلا أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كسا يتخفو لتكامل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح ندحر دعا لحضركم كوينو كالات ميتوس حدا خار بعد تقسع شوعة أملاك منفس تبعتن فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زجدد زبله تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب قبائي هون خاطر سب مستفلا خرعاد زئوتو تغوينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان حلمي طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتي رئيكم كدهو خلوهم كد أميو كاب سرح كتبارارو كتشنقو كتبعاسو كقدوئو سبات كريهم كلوهم ملو معانتي نزنقر تتقبلكم ما أكسس ركب نقوه تسيئكم كم زبلو حنتقال أباي لوم ليس سددك أيو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبي هير زعباكم إذا حسبوا أبزيد الله أملي كلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل فلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قدامي ملوم على تخت حسوا زقب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسوا زوعلك كلاي أب إيو شابنا معرف حلمي وياو سيد أن حلمي يسددو سالساي سقاها زدليو إيو واتكو ليهودا حدا شمون تنشعتن يحلي من نانا والرخوصو أما ترى الشاقة أماتي واس حدا معرف أب كله أب زفترة سلاسة شوعة جميل كم أملاك حلمي يلقى ذاز كل حلمي آمينين وان مالتا يكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نقر سلست اربع تقيت هدا قاقا من تحاليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سانة تقوين تقبله زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقوه سحالم كايو مستساكا قطره وانا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخو من زخو وندلو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخو مو شيطان ابكبابيخو مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مسا قدن يقول شوعت شاي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبل على تصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملك كم فقار زخون تصل تصلي سمع كم فقار تصل خيو شق برا سال ساي زيادة خل لجن أنتو دوم جخم قال أملك كم فقار أملك كم لب أملك تصلي خا سلزف كركاي متحرك زارو كله الأزار ميتو نجيره نو يفكره نبرو مدم قوي إزيل عنده دوم جي كاسي يفكره كله مالتي هنات علي إوازي كون إخزي أبير سي كم بعل ساميل كم دمك سعبي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوازي كونك زي أبيسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلوا زرعها أملليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباتن كابخون كات صلتكم دولدو أنقع دونجي سلام هيوت كازلوت ناب كريستوس أمنت أميو تمرت مسحاف قدوس كيبرون كتمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتلو تخيلو اتقدم عي بمقادي إيميل ناب كيبرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مسلاقكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم اتقال عي بمقادي دعرقز kiebronministry.com اتيخوم بممزقاب كتمهارو تخيلو نزبلة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوي تمتحيت برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كما يتنحكم كبرات تخطات التمدبنا متحقق نسك زارب كله أو قبرها ورات عصر تشعاته
جست فقد عسرة بفلاي كأ فقد عسرة تاريخهما كم زيلو نخل التعمد قال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندا تزرقها ندا عبي خديبل قدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاعتوان تزرقحون أماني قال أملاخ زاعتوان تزرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين كبر قولو سير بعت عصر شدشي إذن أباخاتكم تنقري دب دابي نابلو دوكيا قلتكم كم زين باب قبروو أبلو دوكيا إذن أبرتكا أباخم كم تن باب قبروو إزميلو مقدسان سكام زين كبروو أبيتيو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتيو أبوستل حنش ميلكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكت أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متان كمتصاكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتيكم تباريخ